اللہ رب العزت فرمائتا، وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق۔ گڑا توار بکاں۔ ادا حج توار شروع بی۔ جاگہ تیار بی، توار شروع بی۔ اللہ رب العزت ابراہیم علیہ السلام حکم داتا کہ تو توار بکاں، مردم بیایاں ای لوگ طرفا، لوگ طرفا بیایاں عبادت کنگ واسطہ۔ کئی عبادت؟ اللہ رب العزت عبادت کنگ واسطہ بیایاں تے۔ اللہ رب العزت عبادت کنگ واسطہ ای لوگ طرفا بیایاں، پادانی بیایاں، سواریان سرا بیایاں، ہر طرفا چی بیایاں تے۔ اشیا چہ رند عزیزاں، ای عبادت گڑا رسول صلی اللہ علیہ وسلم مقرر کتا مے دین تہا، اسلام تہا۔ رسول صلی اللہ علیہ وسلم فتح مکہ ٹیما، مکہ پچ بیگ ٹیما، ہشتمی ہجرہ، سال ہشتمی، رسول صلی اللہ علیہ وسلم ای وہدہ پترتا مکہ، سجیں بتی پروشان کتگاں کہ وجاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ حق اتکا، ظاہریں چیز، واضحیں چیز، واضحیں دین اتکا، و باطل دیر بیتا۔ وڑا باطل یکیں جاگہ نہ جلیتے، ہر وہدہ دیر، حق ہر وہدہ ایر بی۔ گڑا عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم ای عبادت مقرر کتا مے واسطہ، مسلمانانی واسطہ۔ و نہمی سال ہجرہ رسول صلی اللہ علیہ وسلم دیم داتا ابوبکر الصدیق حج واسطہ۔ اشیا چہ رند علی بن ابی طالب دیم دات کہ تو برو اعلان بکاں۔ چی واسطہ؟ تو اعلان بکاں کہ ألا يحج بالبيت مشرك ولا يطوف بالبيت عريان، کہ ہر یکے اللہ رب العزت گوما یکے شریدار کاں، آ حج مکنت۔ و ہر یکے بے پوشاکا حج کاں، آیا ہم میل۔ مشرکانی چمکاں عادت بیتا بے پوشاکا رواں حج کناں۔